بعده استاد مهربان، خداوند ایمان شما را کاملتر و علم شما را زیادتر گرداند. من یک نفر خواهر اسلامی شما ختم کرده دانشگاه اسلامی به نام امام ترمذی شهر دوشنبه هستم. من سال 2004 به خواست پدر و مادرم با جوانی به شوهر برآمدم. مادر یک پسر 2 یک هستم و یک سال می شود که در خانه پدر و مادر خود زندگی دارم. حالا شوهرم جواب مرا دادگی نیست، اما من دیگر با او زندگی کردن نیستم. سوال من با شما چنین است: شخصی که عائله مسلمان را ویران سازد، گوید که تو زنت را سر ده، من خودم تو را زن میدهم و دیگر و دیگر گپها، پاداش کار او چیست؟ حال آنکه لانه گنجشک را ویران سازند چی قدر بی‌ضابطه می شود. شما تصور کنید استاد، خانه آدمیزاد را ویران میکنند. فرزند من هیچگاه گرسنه و لوچ نمیماند، خداوند رازق است و فرزند من همه چیز میرسد، تنها مهری پدر نمیرسد. شوهری که زن نکاحی خود را با زنا تهمت میکند، با گپهای اپش گوش کرده فرزند حلالی خود را حرامی میگوید و از فرزند خود روی میگرداند، خداوند با آن خیل شوهر چی مناسبتی دارد؟ استاد التماس، کمی هم که باشد در این بار در این خیل آدمها سخن گویید، آنها را نصیحت کنید. ممکن اپای اپ ممکن که یعنی من در بین زنهای مسلمه نشسته باشد و نصیحتهای شما را شنیده خطاگی خود و دادرش را فهمد و حس مسلمانی در او بیدار گردد. و استاد، شما در حق من دعا کنید، شاید که دعای شما به گوش پروردگار مهربان رسد و این چنین به فرزند من هم دعا دهید که مثل شما فرزند صالح با علم و تقوا و با ایمان به وایه رسد. برحمتک یا ارحم الراحمین. یعنی این خواهر گویم یک مصیبت خیلی وزنینی که جدا شدن، خانه ویران شدن، خیلی البته مصیبت وزنینی هست. چگونه که حبیب خدا صلی الله علیه و سلم میگوید، یعنی ابغض الحلال الی الله الطلاق. طلاق حلال است، لیکن بدترین حلال ها در نزد پروردگار این طلاق است. یعنی چگونه که ما برای همه شما چندین بار گفته گذشتیم که این نشانه جوانمردی، این نشانه غیرت، این نشانه ایمانداری شما نیست که شما زنهاتان طلاق دهید، شما زنهاتان از خانه پیش کنید. یعنی فرزندها و زنهای شما آواره و به گویم مهری پدر، دور از نصیحت و از تربیه شما دور می شود. این فقط و فقط به ضرر اسلام و به ضرر این جامعه ما و شما هست. هیچگاه دادرای عزیز و برادرای مهربان، به طلاق هیچ وقت نزدیک نشوید. و این شخصی که زنی خوده تهمت میکند و میگوید فرزند تو حرامی است و تو مثال زیناکار و دیگر دیگر هستی، حبیب خدا یک حدیثی دارد: اجتنبوا سبع الموبقات. شما از هفت چیزی که هلاکتان میکند، در دنیا و در آخرت شرمنده تان میکند، از این هفت چیز دور باشید. یکی از اونها چیست؟ قذف المحصنات المؤمنات الغافلات. یکی از اونها تهمت کردن زنی که وای بیچاره درک ندارد، نه به زینا نزدیک شده است، نه فرزندش از راه حرام است، فقط و فقط در تهمت گرفتار شده است. حبیب خدا گفت این تهمتگر از جمله این هفت نفری هست که در دنیا و در آخرت وای هلاک می شود و در پیشگاه پروردگارش برای این جنایتی صادر کردهش، برای این تهمت کردگیش البته جواب میگوید. لیکن گویم آن اپایی که یا دادری که یعنی با این کار دست زدن، از زن جدا شدن، من برای تو زن میدهم، تو را صاحب زن میگردانم، یعنی اینها گوییم اینم نشانه ایمانداری نیست، اینم نشانه مسلمانی نیست. مسلمان ها چگونه که من در جمعه گذشته برای شما کمی از مهربانی، کمی از اتفاقی مسلمان ها صحبت کردم، باور کنین این نشانه ایمانداری نیست. حبیب خدا میگوید لا یؤمن احدکم حتی یحب لاخیه ما یحب لنفسه. ایمان ندارد یکی از شما تا زمانی که آن چیزی را که برای خودش دوست می‌دارد برای برادر مسلمانش دوست ندارد. آیا همین اپایی که گوییم این دادر خود خانه خراب کرد، خانه جدا کرد، آیا وی دوست می‌دارد که خواهر او را داماد اونها به این احوال اندازد؟ آیا دوست می‌دارد؟ البته دوست نمی‌دارد. مادامی که خانه ویرانی خواهر خودت را دوست نمی‌داری، باید خانه ویرانی دختر همسایه رم برای خودت روا نبینی. این نشانه ایمانداری ما و شما است، این غمخواری است. باور کن این دشمنی است، این کینه است، این حسد است، این بدبختی است که ما و شما نسبت کیلین و نسبت گویم دختر مردم و ما و شما گویم دختر همسایه است، دختر عمکمان است، دختر یگان برادر مسلمانمان است. این گونه گویم عملها را وقتی که ما و شما جاری میگردانیم، این نشانه بی ایمانی و ضعیف ایمانی ما و شما را نشان میدهد. بسیار نیک میشود که اگر همون اپه است، دادر است، وقتی اگر صحبت ما را شنود و حیات اینها را برقرار کند، به خدا قسم در نزد پروردگار اجر خیلی جزیل را، یعنی گویم بی نهایت یک اجر کلانی را برخوردار می شود. وقتی که با یک خانه را شما گویم که چیکار میکنین، باز پیوست میکنین. در اسلام دروغ گفتن حرام است، لیکن برای یک زندگی را برقرار کردن باور کنین حبیب خدا اجازت میده که دروغ گویید تا که زندگی یک زن و یک مرد یک جایه شود. حال آنکه خداوند ویل برای کاذبان، ویل برای دروغگویان خوانده است. دروغگو را حبیب خدا منافق گفته است، لیکن در حالت برقرار کردن یک زندگی اسلام رخصت میدهد که شما دروغ استفاده برید. برای همین اگر این خواهر است، این اپه است، اگر این زندگی را برقرار کند، انشاءالله در نزد خدا ثواب خیلی کلان میگیرد. السلام علیکم داملای محترم، ما زنها یک سوال داریم. همه میگوید که زنها را به مسجد آمدن درست نیست، یعنی با نماز جمعه. با این سوال جواب گویید. اگر امکانیت باشد برای زنها یک جای معین کنید. التماس خواهش زنها هست. یعنی این مسئله در اداره مفتیات حل شدگی بود. گویم یک گروه عالم‌های تاجیکستان یک جایه شدند و فرمان صادر کردند که یکی از آن فرمانها این آمدن زن به نماز جمعه ناجایز است، گفتند مکروه است، یعنی در خانه پیشینش خواند. این یک گروه عالم‌های تاجیکستان فتوا دادگی هستند. از این خاطر یعنی ما گویم برای شما یگان جای آماده کردن ده شرایط هم نداریم و تا زمانی که باز این عالم ها اگر فتوای صادر نکنن برای آمدن زنها، باور کن از دست ما چیزی نمی آید. تا اگر همون عالم ها باز یک جایه نشده و باز زنها را دعوتی به جمعه نکنن، یعنی از دست من هیچ چیز نمی آید، هیچ چیز نمی آید. اگر چنده که امروز زنها احتیاج به شنیدن امر معروف دارند، احتیاج دارند. امروز اگر ما زنها را امر معروف کنیم، نهی منکر کنیم، انشاءالله باور کنیم خاندان تاجیک مثل یک گلدسته می شود. فرزندای ما و شما باز زیادتر همین تاجیکستان را دوست می دارند. دخترای ما و شما دخترای با حیا می شود. اگر ما امکانیت داشته باشیم که زنها را نصیحت کنیم، زیرا که امر معروف فقط برای مرد نیست بلکه برای زنها هم هست. امر معروف باید زنها هم گوش کنند. لیکن امروز که مبادایی که گویم یعنی فتوا که صادر شدگی هست، ما هم تابع مفتیات هستیم، ما هم اجرا کننده فرمان همون گروه عالم ها هستیم. از این خاطر در این بابت من چیز بهر شما گفته نمیتوانم. Ҳеҷ чиз гуфта ҳам наметавонам. Фақат агар дар куҷое ки шумо метавонед ки агар як ҷамъияте агар вуҷуд дошта бошад, мо метавонем ки байни шумо рафта чизе аз сухани Худо ва пайғамбар дар байни шумо расонем. Алҳол ҳамин қадар гӯем имкониятш назди ман ҳаст, дигар аз ин зиёд ман имконияте надорам. Ассалому алайкум ва раҳматуллоҳи ва баракатуҳ. Алҳол модарое ки гӯем ки суҳбати маро иншоаллоҳ мешунаванд, аз онҳо алҳол гӯем хоҳиши ман ҳамин аст ки ҳамон зани ансорӣ, ҳамон зане ки аз Мадина назди ҳабиби Худо омад ва гуфт: ай ҳабиби Худо, мардҳо намози ҷумъа мераванд, мардҳо намози ҷамоат мераванд, мардҳо намози гӯем ид мераванд, мардҳо иёдати бемор мераванд, ин қадар савобҳои зиёд онҳо соҳиб мешаванд, мо бошем дар хона нишастаем, чӣ кор кунем ки баробари мардҳо савоб мегирем? Ҳабиби Худо ба ҷониби мардуме ки дар атрофаш нишаста буд гуфт: оё ин гуна суоле ки ин зан дод аз дигар зан шунида будем ё на? Гуфтанд: на, нашунидем. Гуфт: эй зан, гуфт, бирав ба тамоми занҳои Мадина бирасон ки он савоберо ки мардҳо дар намози ҷанозаву дар намози иду дар иёдати бемору намози дигар дигар савобҳоеро ки чӣ дар ҷиҳоду мардҳо бархурдор мешаванд, шумо ҳам бархурдор мешавед замоне ки дар шавҳарҳотон хизматгор бошед. Яъне шумо агар хизмати шавҳарҳоро кунед, шавҳарҳо аз шумо розӣ бошанд, шумо савоби ҷиҳодам мегиред, савоби ҷумъаро мегиред, савоби намози ҷанозаро мегиред, савоби иёдати беморам Худованд дар номаи аъмоли шумо менависад. Аз ин хотир алҳол ки рухсат нест, шумо метавонед ки бо ин амал чанг занед, иншоаллоҳ баробари мардҳо савоб мегиред. Ассалому алайкум ва раҳматуллоҳи ва баракатуҳ. Ҳазрат домло, баъзе занҳо барое ки шавҳарашон аз падару модар, аккаву додару хоҳарашон рӯй гардонад, пеши ягон мулло рафта шавҳарашро ҷодугарӣ мекунад. Оё ин зан ва ҳамон мулло дар рӯзи қиёмат чӣ ҷазо дода мешавад? Бо эҳтиром, яке аз мухлисони ашадии шумо. Ин мулло нест, бародари азиз. Яъне шумо ҷодугар гӯед. Яъне вақте занҳо пеши дар мо шумо мегӯянд муллогиш кардан, не, муллогӣ не, балки шумо гӯед ки ҷодугариш кардан, сеҳрш кардан. Муллогӣ гуфтанда шумо ғалат мекунед, нодуруст мегӯед. Ва пеши мулло ҳам не, мулло ҳеҷ вақт ҷодугар намешавад. Одами кофир ҷодугар мешавад. Одаме ки аз дин рӯй мегардонад, инсоне ки гӯем имон надорад, дар назди Парвардигор шарафу қадр надорад, вай ҷодугар аст, вай фолбин аст. Ҳадисҳои Расули Акрам саллаллоҳу алайҳи васаллама ба самъи шумо мерасонам, боз гӯш андозем. Ин масъала масъалаи муҳим аст. Агарчи имрӯз дар Кӯлоб Худоро шукр ки қариб ки нест, лекин дар пойтахт хеле зиёд аст. Фолбинҳо ва ҷодугарҳо, мардум ба онҳо хеле эътиқод доранд ва бисёр муроҷиат мекунанд. Гӯш меандозем ки пешвои мо, муаллим, ҳабиби Худо ба шумо чӣ вазифа медиҳад, чӣ дастур медиҳад. Агар ин ҳукми ҳабиби Худоро шумо тарк созед ё аҳамият надодед, шумо дар назди Парвардигортон осӣ ва гунаҳгор ҳастед. Ҳамон ҳадисе ки алҳол хондам, иҷтанибу сабъ алмубиқот, ҳафт тоифае ки дар дунё ва дар охират ҳалок шуданд, шармандаанд, дар хиҷолатанд. Якумаш касе аст ки шарики дар Парвардигор меорад, дуюмаш ҷодугар аст. Дуюм нафараш ҷодугар аст, касе ки дар дунё илми ҷодура меомӯзад ё илми ҷодура бо касе таълим медиҳад ё бо тариқи ҷоду гӯем дилгармию дилхунукӣ ва дигар дигар амалҳоро анҷом медиҳад. Ман ато аррофан فسأله عن شيء فصدقه لم تقبل له صلاة 40 لیله. این حدیث امام مسلم است. حبیب خدا میگوید کسی پیش یک فالبین میرود و آن چیزی که فالبین میگوید این کس میگوید که راست گفتی. همین کلمه راست گفتیش، حبیب خدا گفت که 40 روزه عبادتت از نامه اعمالت خط زده شد. 40 روزه نماز، یک کلمه که گفتی راست گفتی، 40 روز نمازت محروم شدی. میدانی نمازت این برای تو در روز قیامت دستگیر است. تو دستگیری خودت، یاردمچی خودت کرک کردی، نابود کردی. من اتا عرافا او کاهنا فصدقوا بما یقول فقد کفر بما انزل علی محمد صلی الله علیه وسلم. کسی که پیش یک جادوگر می رود، کسی پیش یک آدمی که غیب گپ میزند می رود، کسی پیش یک فالبین می رود و تصدیق میکند آن چیزی که وی میگوید، حبیب خدا گفت فقط کفر بما انزل علی محمد. شما به قرآنی که بر محمد نازل شده از کافر شدید. کسی که پیش فالبین یا پیش جادوگر می رود. ان عایشه، این حدیث متفق علیه است، سأل رسول الله صلی الله علیه وسلم اناس من الکهان. یک گروه مردم پیش حبیب خدا آمدن. عایشه میگوید، مادر مانزن رسول اکرم، دختر ابوبکر صدیق، میگوید من گوش داشتم، نزد حبیب خدا بودم. گفتن که ای حبیب خدا، در حق همین جادوگرها چی میگویی؟ از جادوگرها پرسیدند. لیسوا بشیء. حبیب خدا گفت جادوگرها این چیزی نیستن. گفت یعنی هیچ چیز نیستن. گفت اینا. فقالوا یا رسول الله، این مردم گفت ای حبیب خدا، انهم یحدثون احیانا بشیء فیکون حقا. ای حبیب خدا، گفت اونها را گوش انداز، بعضی وقتا چیزایی میگویند که حق است، بعضی چیزهایی را پیشکی میگویند که حقیقت دارد. رسول اکرم چی گفتند؟ فقال رسول الله صلی الله علیه وسلم تلك الكلمة من الحق يختفوها الجني فیقرها فی اذون ولیه. حبیب خدا گفت که آن کلمه حق را که این جادوگرها و فالبینها به سمع شما رسانیدند، این کلمه حق را آنها از آسمان دزدیدند، از بین ملائکه ها دزدیدند، آمدند در گوش همون ولی خود چون که جادوگر است در گوش او گفتند. فیخلطون معها 100 کذبتین. حضرت گفت بعد آنه که یک کلمه حقی را که این جنها از آسمان می دزدند و آورده در گوش همون سردار خود میگویند، این جادوگر 100 دروغ دیگر را با او آمیخته میکند و بین شما پیشنهاد میکند. در روایت بخاری است که عایشه روایت میکند، میگوید جنها نزد ابر میروند، تا نزدیکی ابر میروند، آن صداهایی که در آسمان، آن واقعه هایی که در آینده رخ میدهد، جنها گوش میکنند و اونها را گرفته آورده در همین جادوگر و فالبین هایی که اونها یار شیدگی هستند در گوش اونها میرساند و اونها به شما میرسانند. شما میگوید حق میگوید. حبیب خدا گفت شما در داخل اون 100 دروغ دیگر وجود دارد، باور نکنید. گفتند هر کی سازد قول فالبین را قبول، در حقیقت کافر است و لا قبول. یا کنی تصدیق قول فالبین، یا کنی دشنام رب العالمین، برابر است. بسیار گناهی وزنین است. دادرای عزیز، هیچ وقت به اینها تکیه نکنید. اونا آدمای جینی هستند، اونا جین دارند، اونها را باید که دعاخوانها دعا خوانند. اونا گویم باور که در این جامعه ما بی‌نهایت ضرر کلان میرسانند. کسی که پیش اونها میرود اون را هم صاحب جین میگردانند. Яъне касалҳои девона касал ва ҳар гуна касалҳое ки хаёлӣ мешаванд, ҳамаш аз ҳисоби ҳамон ҷодугар ва фолбинҳост ки лашкарҳои зиёд доранд. Касе ба онҳо муроҷиат мекунад, он ҳам аллакай дар чанд ҷини ӯ гирифтор мешавад. Ҳеҷ вақт ба онҳо наздик нашавед, аз онҳо бовар ҳам надоред, аз онҳо ҳеҷ фоидае нест. Ва ҳамон занҳое ки мехоҳанд шавҳарҳошон дӯстшон доранд, охир аз дасти фолбин чӣ меояд? Аз дасти ҷодугар чӣ меояд? Ту хизмати шавҳара кун, шавҳар аз ту розӣ мешавад. А ту дар дунё ба воситаи ҷодугар мисол гӯем дили ӯра гарм мекунӣ, а дар қабр, дар охират, дар назди парвардигор чӣ мегӯӣ? Ҳабиби Худо мегӯяд: айюма имраатин матат ва завҷуҳа анҳа розин дахалат алҷанна. Кадом зане ки аз ӯ шавҳараш розӣ бошад, ин замон вай вориди ҷаннат мешавад. Ай ҷодугару фолбин туро ҷаннат бурда наметавонад ку. Дуздоне ки дар бозорҳо пул дуздӣ мекунанд, Худованд ба онҳо чӣ гуна амал мекарда бошад? Илтимос ҷавобашро мунтазиранд. Ай мол як бародар та дуздӣ кардан, гӯем як бародари мусалмон та зарар расонидан, оё чӣ фоида дорад? Ҳамон ҳадисе ки атадрона ман المفلس, ҳабиби Худо гуфт: ай саҳобаҳо, медонед муфлис кист? قالوا المفلس فینا من لا درهم له ولا دینار له. مفلس گفت بله ای حبیب خدا، کسی هست که پول ندارد، مال ندارد، اینا مفلس میگویند. گفت نه، گفت این میگویند. گفت نه، گفت ان المفلس من امتی من یأتی یوم القیامة بالصلاة والصیام والزکات. حبیب خدا گفت مفلس کسی است که در روز قیامت نماز دارد، روزه دارد، زکات دارد. خب لیکن وای راست میکنن همین نماز خوانه. و یأتی قد شتم هذا. یک کس می آید و پروردگار میگوید ای الله، همین شخصی که نماز میخواند، زکات میداد، روزه میگرفت، همین آدم در دنیا مرا دشنام دادگی هست. و اکل مال هذا. دیگرش میاد میگوید ای پروردگار، انا همین شخص در دنیا پول مرا دزدیدگی بود. فیعطی هذا من حسناته و هذا من حسنات. اینجا چند گروه میآید. گروهی میآید که میگوید مرا در دنیا کشتگی است، گروهی میآید میگوید مرا در دنیا تهمت کردگی است و این گونه این گونه. الله در آخر چیکار میکند؟ از حسنات این آدمی نمازخوان و زکات دهنده حسناتش میگیرد و در این انسانهایی که در دنیا گوییم جبر از دست این دیده بودن، در دست اینها میدهد. وقتی که نیکی این آدم که تمام شد، الله امر میکرد که باید دوزخ برید. یعنی انسانی که در دنیا اگر گوییم مال دزدی میکند، یک برادرش تهمت میکند، یک آدم در ظلم میکند، یقین داند که در روز قیامت از حسناتش گرفته میشود و به این شخصانی که در دنیا آزار داده بود داده میشود. السلام علیکم داملای شیرین سخن، من از شما خواهش میکنم که با این سوال ما جواب دهید. میگویند که اگر دستت سیخ زند یا اینکه در انگشتت ریسک باشد، در دستت پول می آید. اینها در اسلام هستند یا نه؟ و باز میگویند که اگر پایت سیخ زند بر خانه‌ات مهمان می آید. اینا درست هست یا نه؟ التماس با این سوال ما جواب دهید. ما یک گروه مخلصان شما. اینا هستند در مردم ما و شما، دست سیخ میزند یا پای سیخ میزند، مهمان می آید یا یکی دیگر، یا در ناخن‌های ما و شما یک سفیدی پیدا می شود، میگویند که این ریسک است. اینا خرافاتند. خرافات شاید شما ندانید خرافات چیست. خرافات، معنای خرافات چیست؟ گپی بیهوده. گپی بیهوده را خرافات میگویند. ё ақида ё мафҳуме ки беасос аст, ҳеҷ пояи илмӣ надорад, ина хурофот мегӯянд. Дар мо ва шумо хурофот хеле зиёд аст, хеле хеле зиёд аст. Ҳатто дар рӯзи ҷумъа мисол занҳоро ғусл накунед ё инки хафова накунед, ё дар чойҳомон як шамма мебинанд меҳмон аст фалон фалон гуфта, ана ино ҳама хурофот ҳастанд. Ино да бовар накунед, ҳама ин дурӯғ аст. Инна Аллоҳа ҳува арраззоқ зул қуввати алматин. Аллоҳ мегӯяд ман ризқ медиҳам, агар ҳамин нохунут пури сафедӣ ки шавад, агар ман ризқат надиҳам, ин ба ин ризқ пайдо намешавад. Ин дурӯғ аст. Ино маъно надоранд, ино дар ҳеҷ вақт бовар накунед. بسم الله الرحمن الرحیم. السلام علیکم اکای حاجی، خداوند زبان شما را باز هم شیرین‌تر و براتر بگرداند و دشمنی تو را کور بگرداند. از برادر شما یک سوال: من چند به نماز را با واسطه دروغ گفتن، حال آنکه دروغگویی نقض نیست و پیامبر ما گفتن الکذب لامتی، یعنی دروغگو امتی من نیست. من چند به نماز را با واسطه دروغ نمازخوان کردم. این کار کرده من درست است یا این حدیث پیامبر محمد صلی الله علیه و سلم مرا در فکر ماند؟ التماس اکای حاجی جواب این سوال مرا خوب میشد که پره به ما میگفتید. خدا شما را نگه دارد. برادر عزیز، در اسلام دروغ گفتن حرام است، چگونه که چندین حدیث ها را ما در باب 5 صفت مؤمن برای شما گفته بودم که حتی حبیب خدا گفتند که از برای پیغمبر گفتند آیا مؤمن ترسانچک می شود؟ گفتند بله، مؤمن ترسانچک می شود. گفتند آیا مؤمن گفتند دروغگوی می شود؟ حبیب خدا گفتند نه، گفتند مؤمن دروغگوی نمی شود. مقصد آدم مؤمن باید دروغ نگوید، لیکن در اسلام در 3 حالت دروغ اجازت میدهند. یکی در حالت حرب، حالتی که جنگ باشد، یعنی از دو طرف دشمنها و این طرف مثال گوییم آدمانی که با این دشمنها می جنگند، برای جای خود عوض کردن که پیش از آن که دشمن تو را کشد تو دشمن را مثال به قتل رسانی، این حالت هم اگر فریب دهی این هم جایز است، دروغ جایز است. دوم، اصلاح بین 2 نفر، چگونه که گفتیم یک عائله را برقرار کردن یا 2 برادری که با یکدیگر قهری هستند، اینا را ما میتونیم که با واسطه دروغ در پیش اینش اینش تعریف کنیم، در پیش اینش اینش تعریف کنیم و هر دینها را باز چکار کنیم؟ برادر همون اصلی گردانیم. سوم، میتواند که مرد زنش را و زن شوهرش را دروغ گوید. اینم در اسلام اجازت دادن، مثل که برای راضی کردن دل زن ما میتوانیم گوییم که مثال زنک پروا نکن، همین یک مدت پس یک چند مبلغ در دست من می آید، برای تو گوشوار طلا و گردنبند طلا خریده می دهم، برای دل همون زن به دست گرفتن اگر دروغ گویم اجازت است. یا گویم زنک پروا نکن، سال آینده من تو را حج روان میکنم، این هم اجازت است. ببین تا که در بین همین زن و شوهر الفت و مهربانی باقی ماند. وای با یک دل امیدی که یعنی همین شوهر به من مهر دارد، یعنی با من محبت دارد، در نیت گویم که یعنی زیبا کردن آبادی من این شوهر است، گفتند یعنی اسلام اجازت میدهد. از این خاطر همین برادری که به دروغ نماز خوان شود، باور که این خیلی وزنین است. امروز الحمدلله که وای مثال ببیند توده جوانها را نماز خواندن، اینقدر احادیث ها، اینقدر آیت های قرآن، به سوی پروردگار توبه میکنی که خداوند اگر گناه باشد گناه تو را بخشیده گرداند. و این برادری که نمازخوان شده است، یعنی خوش به حالش که البته از دست شما هدایت یافته است. در همین 3 حالت اجازت میدهند که اگر ما و شما دروغ گوییم. Бобои домло, ассалому алайкум. Иваз кардани дандони пӯсида бо тилло барои мардон дуруст аст ё на? Агар не, барои чӣ иваз бояд кард? Бар чӣ иваз бояд кард? Яъне имрӯз гӯем ки фатвошам содир шудааст, фатвоҳои акай домло Муҳаммадӣ ҳаст, дар фатвои Маҳмудӣ ҳам бисёр як баёни хубе карданд ки агар зарурат бошад мо ва шумо дандонҳомонро тилло ҳам кунем, боке надорад. Яъне агар дандонҳои пӯсида дошта бошем, хоб дандонҳое ки мо ва шуморо озор медиҳад, агар онҳоро тилло ҳам ки кунем залале надорад аз рӯи зарурат. Лекин аз рӯи зебогӣ ва зинат дар ислом ҳаром аст, ҳеҷ вақт иҷозат намедиҳад. Лекин агар шумо гӯем ки тиллоро ҳам як тараф гузорену аз садаф ё аз дигар намудҳое ки алҳол баромадааст, сангҳое ки яъне бисёр қиматш аз тилло ҳам боло аст, қиматаш фарфор мегӯянд ё ки фосфор мегӯянд, чизе мегӯянд, агар аз онҳо ҳам ки кунем бо инаш беҳтартар. Лекин агар бо он шароит мо нарасид, тилло ҳам ки кунем рухсат аст, иҷозат аст. Дуввум савол: хӯрдани гӯшти ҷайра, қашқалдоқ, равғани хирс ва бисёр ба монанди инҳо ба нияти табобат дуруст аст ё на? Бародари азиз, мегӯяд як шахсе аз ҳабиби худоро пурсон кард ки ҳабиби худо, ҳамин арақ дар ҷисми одам фоида дорад? Дар ҷисм гуфт гӯем ки як шакли табобатеро дорад. Ҳабиби худо ба ҷониби ин мард чӣ гуфт? иннаҳу лайса бидавоин валокиннаҳу да. Ин ҳадиси муслим аст. Ҳазрат гуфтанд на, гуфтанд арақ гуфтанд ин давоӣ нест, балки гуфтанд сар ба сар дард аст. Гуфтанд инсон вақте арақа менӯшад, гуфт ҳеҷ фоидае дар ҷисми ӯ намешавад, балки сар ба сар бадани ӯро дарманд мекунад, ҷисми ӯро заиф мегардонад, аъзоҳои ӯро гӯем боз бемортар мегардонад. Ин шифо надорад. إن الله أنزل الداء والدواء وجعل لكل داء دواء فتداووا ولا تتداووا بحرام. حبیبی خدا گفتند پروردگار هم درد داده است و هم دوا داده است، هم درد دارد هم دوا دارد، و از برای هر یک درد دوای هم پروردگار روان کرده است. و حبیب خدا گفتند شما دوایی کنید، لیکن فقط به چیزی حلال دوایی کنید، از حرام ها دور باشید. حضرت ابن مسعود چی میگوید؟ ان الله لم یجعل شفاءکم فیما حرم علیکم. در آن چیزی که الله و یا حرام گفته است در او شفا گذاشتگی نیست. شما به چیزی حرام هیچ وقت طبابت نکنید. این است در باب گوییم که با چیزی حرام طبابت کردن. در حالت چیزی حرام در فقه از آن جمله حنفی هم رخصت میدهند که اگر تمام حلال کرده ها را استفاده میبریم، تمام معالجه های دکتر را استفاده میبریم، میبینیم که هیچ فایده نمیشود، بعدا یگان طبیب حاذق، طبیب دانایی که اگر ما و شما را دلالتی با چیزی حرام کند، این حالت در اسلام برای ما رخصت میدهد که یک کم برای طبابت استفاده میبریم. اگر وقتی که تمام حلال کرده ها را ما و شما استفاده بریم، در برابر گوییم همین میگن روغن خرس گرم است، گوشت گوسفند هم گرم است، عسل هم گرم است، گوشت مرغ هم گرم است، بسیار چیزهایی هستند که اینا هم میجازشان گرم هستند. شما میتونید با این حلال کرده ها، زیرا که وقتی که شما عرق نوشی را پیشنهاد کن یا یگان چیزی حرامه که خوردن گرفتین، این علاقه شما را عادت میکناند، شما علاقه عادتی میشوید. من گفتم مکتوب ها را خیلی کم نویسید، بسیار دراز می نویسند، تمام ترجمه شو می نویسند بعضیش. بسم الله الرحمن الرحیم. ز بسم الله بکشادم در راز، ثنای ذاتی بیچون کردم آغاز. Ассалому алайкум домлаи ширин сухан, бубахшед ягон майда вақтатонро гирифта аз шумо як ду ҷавоби аниқро гирифтаниям. Ман як зани гунаҳгорам домлаи ширин сухан, кассетаҳои шуморо қариб ки ҳамааш онро гӯш кардам ва боз ман бисёртар китобҳои Дурратулвоизину Қасасуланбиёро мехонам. Бозами ин боз ман ин қадар гуноҳ бисёр мекунам. Домлаи меҳрубон, шумо дар бораи падару модар ва шавҳарро чӣ хел бояд ҳурмат кардан бисёр сухан гуфтед. Ман бошам аз Худо метарсам ки ман шавҳарамро назд дида якдигарро гирифтем ва падару модарамро аз барои ин шавҳар шуда он қадар ҳурматам намекардам. Манро ҳозир ки азоб ва дар миёни мо ки якдигар фаҳмӣ нест азоб медиҳад. Ман бошам сарсахтиро гирифта дар забонам ақаллан як маротиба намеояд ки аз онҳо бахшиш пурсам аз падару модар шуда барои хотири шавҳару шида шавҳара эҳтиром мекунад, якдигарро нағз дидан, хоб ва бо падару модар малол шидан. Ҳатто мегӯяд ки забонам намегардад ки аз падару модарам бахшиш талаб кунам, вале шавҳарамро чӣ хеле ки гӯяд ҳурмат мекунам, аммо ӯ бошад аз ман норозигӣ ҳамавақта баён мекунад. Вай мухлиси шумо ҳаст, аммо бо гуфтаҳоятон намекунад. Бо суханҳои қабеҳ диламро сахттар гардонидааст ки ман намози панҷвақтаро бо ғаму андӯҳ ва гапҳои нороҳати ӯ хонда фаромӯшам меояд. Ин бошад боз як гуноҳи ман аст. Вай бошад духтарбозӣ карда маро пас мезанад. Ман бошам ду чашми бино, ду гӯши шунаво, шукрона ҳамаи расогиро дороям ва як писар ҳам дорам. Вақте ки ӯ бисёр аз ҳад гапҳои ҳархела мегӯяд, мумкин гапашро мегардонам. Чӣ ҷои дурӯғ? Ӯ маро маҷбур мекунад ки гап гардонам. Домлаи ширин баён, аз шумо хоҳиш дорам дуои шумо дар назди Яздони пок қабул мегардад. Дар ҳаққи ман дуои хайр кунед ва ман сабри ҷамил диҳад аз шарри шайтони золим, аз бадиҳои нафси аммора Худо маро нигоҳ дорад. Хоб илтиҷо дорам боз як бори дигар ба ман маслиҳат диҳед ки ман чӣ хел ҳурмати шавҳарамро кунам. Аз Худо метарсам ки дар қатори рӯсиёҳон набошам. Ман он қадар духтари босабр набудам. Аз вақте ки кассетаҳоро кушода гӯш кардам, хеле ҳам босабр шудам. Дар охир ба шумо гуфтанӣ ҳастам ки Худованд сафи шумоҳоро зиёд бигардонад. Яъне албатта ҳурмати шавҳар барои ҳар як зан фарз аст, лекин ҳурмати падару модарам аз ҳама зарур аст. Ин маъноеро надорад ки хоҳарои азиз шумо эҳтироми шавҳарро кунену падару модар аз шумо малол бошанд. Он чӣ гуна забон аст ки барои бахшиш талаб кардан назди падару модари худут кушода намешавад? Ин чӣ гуна эҳтироми шавҳар аст? Ва ин чӣ гуна мухлиси мо ҳаст ки замоне ки гӯем духтарбозӣ мекунад? Ин мухлиси мо ҳам нест. Мухлиси мо шахсе аст ки пайрави оятҳои Қуръону пайрави аҳодисҳои Расули Акрам аст. Ина мо мухлис ҳам намегӯем, ин мухлиси мо ҳам нест. Мо гӯем аз мухлисӣ ин гуна шахсҳоро хат мезанем, ин мухлиси мо нест. Мухлиси мо касе аст ки он чизе ки мо пешниҳод мекунем ба вай амалкунанда бошад. Ҳабиби Худо мегӯяд анна раҷулан қол, як марде пеши пайғамбари Худо омаду гуфт: ма ҳаққу лволидайни ала валадиҳима, ҳаққи падару модар болои фарзанд чанд қадар аст? Андозаша муайян кун ай ҳабиби Худо. Қол ҳума ҷаннатука ва нарука. Ин ҳадиси Ибни Моҷа ҳаст. Гуфт эй мард, гуфт ҳамин қадар дон ки падару модар дӯзаху биҳишти туст. Ҳамин қадар бидон, гуфт ҳақшон ин қадар баланд аст ки ҷаннатам вобаста ба падару модарат аст, дӯзахам вобаста ба падару модарат аст. Агар падару модар аз ту розӣ бошад, ту вориди ҷаннат мешавӣ. Агар падару модар аз ту нохушнуд бошад, ҳеҷ вақт ту гуфт вориди ҷаннат намешавӣ. Барои ҳамин ин хоҳари азиз باید که از پدر و مادر گویم بخشش طلب کند و خدمت پدر و مادر انجام دهد تا که این بهشتی که الله برای وعده دارد با نصیب شود. اینجا حدیث های زیاد در این باب وجود دارد. حتی جوانی آمد گفت ای رسول اکرم، میخواهم که جهاد کنم، بزیدی و مقابل دشمنای خدا چی میگویی؟ گفت احی ابواک، پدر مادر زنده است؟ گفت بله پدر مادرم زنده است. ففیه ما فجاهی، حبیبی خدا گفت رو خدمت هم پدر مادر کن، اینم جهادی در راه پروردگار است. بین حکم جهاد بینین و قدر پدر مادر را نظر کنید. برای همین هر یک جوانی که امروز اگر ملال باشین، پدر مادر از شما ناراضی باشد، شما اینجا آمده جمعه خوانین، شما اگر عالمی اگر گوییم آسمانی که شوین، در نزد خدا شما هیچ قدر و منزلت ندارید تا زمانی که اگر پدر مادرتون راضی نمیگردانید. سلام داملای عزیز حاجی میرزا، ما یک گروه بچه ها از شهر دوشنبه، ما در بازار سخاوت سودا میکنیم. الان این بچه ها در همینجا اشتراک داشته اند، این سوالا بر ما دادن که تعجیلا جواب گردانید. ما را میگویند که این خیل نماز نخوانید، دستها زیر ناف نگیریم. ما چی خیل نماز خوانیم که مذهب امام اعظم تنقید میکنند؟ در حق ما بچه ها دعا کنید. خدای مهربان شما را عمر دراز و در هر قدم هاتون خدای مهربان حسنات نصیب بگرداند. این سوال در اینجا چند تا هست؟ 3-4 سوال است فقط در همین باب که یک گروه جوان ها ما را میگویند که زیر ناف دست هاتون نگیرید و اونها به حضرت امام ابو حنیفه هر سخنهای قبیح میگویند. برادرای عزیز، من عصبانی نمیشوم. من گویم که با یک از روی تعصب به شما جواب نمیگردانم، لیکن این قدر میگویم که المسلم اخو المسلم، مسلمان برادر مسلمان است. لا یظلموه ولا یحقروه، مسلمان باید برادرش تحقیر نکند، مسلمان باید برادرش در دروغ نگوید، مسلمان باید مسلمان را در یک دشمن تسلیم نکند، مسلمان باید نسبت یک برادر حسد نداشته باشد، مسلمان باید نسبت یک برادرش کینه نداشته باشد. راستی بار من چی گویم به آن شخصانی که چگونه زبان کشاده می شود و حضرت امام ابو حنیفه را ما و شما تنقید میکنیم؟ باور کنین آیا همین کدام شما را خوش می آید که نسبت حضرت امام ابو حنیفه که امروز اکثر دنیا پیرو مذهب امام ابو حنیفه هستند، چگونه همین زبان کشاده می شود ما و شما حضرت امام ابو حنیفه را تنقید میکنیم؟ آیا حقوق داریم همین ده؟ نداریم حقوق، هیچگاه حقوق نداریم. باور که همون جوانایی که برادر عزیز ابو حنیفه را تنقید میکنن، همونها خودشان گمراه هستند، خودشان به عقل هستند، خودشان باور کنین اونها سلفی نیستند، اونها گمراه هستند. نگذارین برادرای عزیز، نگذارین که اونها در پیش شما این امامی که دنیا و اعتراف میکند میشناسد اونها تنقید کنند. شما اگر گوش اندازین در گوش کردنش گناهگار میشین، به خدا قسم. گوش کردنش ده وقتی یک آدمی عادی را گوییم، یک برادری که تماما سواد ندارد، خط ندارد، وقتی شما غیبت میکنید گناهگار میشوید. پس یک امامی که گوییم مجتهد است، اینقدر گوییم کتاب ها و مسئله ها را برای ما و شما کتابت کردن، چگونه در غیبت او ما و شما گناهگار نمیشیم؟ محترم اکای حاجی میرزا، یک نفر مخلص شما از ناحیه کلخازآباد، زبیدالله، اینم الحال آمده است. خیلی سوالای تعجیلی به دست جوابشان میگردانیم. احترامانه از شما خواهش میکنم با این سوالی من جواب گرد. یک شخص یک پیاله عرق نوشید و از هوش بیگانه نشده باشد، نماز خواندن او درست است یا نه؟ برادر عزیز، میتونه ما سوره مؤمنون تلاوت کنیم، قد افلح المؤمنون الذین هم فی صلاتهم خاشعون. Аллоҳ мегӯяд ҳамон муъмини наҷот ёфт, ки агар дар намозаш хошеъ бошад, дар намозаш шикастадил бошад, дар намозаш ҳузури дил дошта бошад. Вақте ту ҳаром кардаи Парвардигорро мехӯрӣ, боз болои ҷои намоз мебароӣ, оё дар куҷост ҳамон ҳузури дил? Дар куҷост ҳамон худо тарсӣ? Куҷост? Охир одами намоза мехонад, ки аз Худо метарсад. Мо 5 сифати муъмина аз сураи Анфол барои шумо таҳлил кардем. Якумш чӣ буд? Иннама алмуъминун аллазина иза зукира Аллоҳу ваҷилат қулубуҳум. Ҳар вақтое ки ёди Парвардигор дар пеши онҳо карда шавад, дилҳои онҳо тарсон бошад. Аз Аллоҳ бояд тарсон бошад. Куҷост ҳамон тарси ту? Куҷост ҳамон нишонаи муъминии ту? Албатта ин намоз мисли ҳамон ҳаҷе ки одам аз пули ҳаром меравад ҳаҷ мекунад, ҳаҷш қабул, лекин аз савоби ҳаҷ маҳрум аст ва ҳеҷ савобе намегирад. Агарчи ин намоз фуқаҳои мо ва шумо агар дурустам ки гӯянд, лекин ҳеҷ савобе надорад. Зеро талабул ҳалол фаризатун ала кулли муслим аст. Ҳалола талаб карданаш ба зиммаи ҳамаи мусалмон чи аст? Фарз аст, ки мо ва шумо аз ваҷҳи ҳалол ва луқмаи ҳалола хӯрем. Дар ин ҷисме ки ҳаром кардаи Парвардигорро роҳ додем, ҳазрати Абубакри Сиддиқ чӣ гуфт? Гуфт ки аз ҳабиби Худо ҳадисеро шунидам: куллу ҷасадин набата мин алҳаром фаннору авло биҳи. Ҳар ҷасаде ки дар ӯ ҳаром кардаи Парвардигор даромад, ин ҷасад рӯзи қиёмат азоб хоҳад кашид. Барои ҳамин аз азоби Парвардигор дур бош. Ин гуна намоз намозам нест, бовар кунед. Гуфти шоир: намозе касари сидқу сафо нест, агар дар Каъба бигзорӣ раво нест. Агар намозе аз тарси Худо набошад, намозе ки барои ризогии Худо набошад, ин намоз агар дар Каъба ки бихонӣ, намозат намоз намешавад. Ҳарома хӯрдесай, намоз хондесай, зино кардесай, намоз хондесай, дуздӣ кардесай, намоз хондесай. Ин охир масхара кардани дар ислом мешавад. Дуввум, як шахс ноз кашиду таҳорат накарда намоз хондани ӯ дуруст аст ё на? Ҳамин нозкаша кӣ таъриф кардааст? Куҷост ҳама одаме ки ҳамин носа таъриф мекунад? Ҳабиби Худо мегӯяд: кафо билмаръи исман ан юзаъиа ман яқуд. Аз рӯи гуноҳ барои ҳамон нозкаш мегӯяд басанда аст, ки ҳаққи кӯдакоша дар нозхарӣ истифода барад. Агар ҳамон пуле ки дар нозкашиву сигареткашӣ агар мо сарфш кардем, ин ҳаққи кӯдако аст. Мо дар рӯи гуноҳ ҳаминш мегӯяд барои шумо басанда аст. Агар ноз кашидӣ, таҳорат кун, сигаретам кашидӣ, таҳорат кун. Ин аз рӯи тақво ҳаст, ин аз рӯи парҳез аст. Зеро ҳабиби Худо гуфтанд: касе пиёз мехӯрад, касе сир мехӯрад, касе турб мехӯрад, касе пудина мехӯрад, ба масҷиди мо наёяд, зеро бадани ӯ бӯй мекунад, малоикаҳо аз вуҷуди ӯ мегурезанд. Вақте нос оё бӯй надорад? Ҳамин нос ку, ҳамин назди як даҳани носкаша, як даҳанша тамошо кунем, бовар ки даҳони носкаш ба даҳони одам монанд нест, монанд нест. На дандони ҳалол аст, на гӯшти ҳалол дорад. Як бор гуфта будем, баъзе одамҳо гуфтанд бисёр хуш омад ба мардум, лекин боз мегӯем ки офарин ба ҳамун зане ки дар паҳлӯи носкаш хоб аст. Офарин, бовар кунед. Ана Мавлоно мегӯяд бояд ҳамун зан агар фукша бандаду хоб кунад, дуруст аст, мегӯяд, дуруст аст. Хоб, савум, ҷавонон ва як қисм одамони ҳозира бо либоси остинкалтаву сари лич намоз мехонанд, ин дуруст аст ё на? Бо эҳтиром меҳмони шумо Зубайдулло. Ин бародари мо аллакай дар ҳаминҷо меҳмон будааст. Худои меҳрубон дар ҳар қадамаш ҳасанот бинависад. Сари луч ва осини калта дар мазҳаби ҳазрати имом Абу Ҳанифа гӯем кароҳият мегӯянд ба хондани сари лучу осини калтаро, лекин агар зарурат бошад, зарурат бошад, боке надорад. Агар зарурат бошад. Аммо ва ҳасру раъсиҳӣ که عباره مختصر است که این هم در اداره مفتیات همون یک گروه عالم ها یک جایه شدن و درباره سر لیچ و آستین کلته هم همونجا فتوا برآورده بودند که این از مذهب امام ابو حنیفه نیست. برای همین و حصر رأسی میگوید، یعنی سر لوچ نماز خواندن مکروه میگوید الا تذللا، مگر که از روی ضرورت. یعنی شخصی است که اداره نشین است، کارگر است، میآید سر لیج یا آستین کلته نماز میخواند، اون ما حق نداریم که به آنها مثال سیاست کنیم و آنها را از سر لیچ و آستین کلته منع کنیم وقتی که ضرورت باشد. برای همین یک مراجعت دیگر دارم، این است که اگر امروز جوانایی که به مسجد میآیند خوب میشود که اولا همون یک عرقچینی که هست همون در جیبه هاتون جا کنین. از این قدر ملامت و از این قدر گپی مثال بلند شنیدن و از این قدر کشاکشی که در اطراف همین مسئله هست، بهترین صورت همین در همون جیباتون جا کنین. همین مسجد که یا مسجد که در آمدی بالای سرت بکشش نماز خواندن بگیر، دیگر نه پهلوگید ملامتت میکند، نه کسی به طرف تو نظر میکند، نه کسی گویم ملا امام دیگر مثال گویم که مورد بحث و محاکمه قرار میدهد. بسیار خوب میشود جوانای عزیز، اون قدر کاری وزنی نیست، اون قدر مشکلات هم ندارد. من یک عرقچین بالای سرت میمانده، برآمدی از سرت بگیر رفتن بگیر باز. خب و آخر دعوانا ان الحمد لله رب العالمین. اینجا خیلی باز سوالهای مهم و ضرور باقی مانده بود. انشاءالله اگر میبینیم جمعه آینده اگر شود سوال جواب نشود، از همه اینجا برادرای مهمان آمدگی بودند، از ما بسیار خواهش کردند که در باب صبر در مصیبت و صبر از معصیت صحبت کنید که بسیار برای ما مهم است. گفته صبر در مصیبت و صبر از معصیت، این هم خیلی موضوع خوبی هست، موضوع لازمه هست. اگر خدا خواهد کوشش میکنیم که تا جمعه دیگر اگر تیار شویم این موضوع را پیشنهاد میکنیم، این موضوع را صحبت میکنیم، و الا اگر تیار نشدیم سوالای زیاد است، انشاءالله باز سوال جواب میکنیم. در مسئله سر لویچ و آستین کلته فقط پدرهای عزیز و بعض برادرها سختگیری سخت نکنید، بسیار سختگیری بد نکنید. اگر میبینیم بعضی جوانها هستن آمدن به مسجد، انشاءالله همون مسجد سر لیچ آمد، همون مسجد که در آمد همونجا ملا امام دارد، موعظه دارد، آهسته آهسته این جوان صاحب تاقی هم میکند، صاحب آستین دراز هم میکند. فقط سراسیمه نشوید، فقط درو ما و شما گوییم جنجال و بحث و مناظره و دیگر از مسجد بیرون شو و ای چی کار است گفته و دیگر یعنی همون قباحت و همین سخنهای بد و درشت استفاده نبریم. اول شکر گوییم که همین جوان مسجد می آید، خیلی شکرانه کردن در کار، شکرانه کردن در کار که امروز این جوانها در پهلوی همون شخصایی که دزدند، عرق نوشند، در قد را بیکار و بینماز نشستگان در قطار اونها نیستند، بلکه آمده در مسجد اشتراک میکنند، این صحبت ما را گوش میاندازند و این صحبت گوییم در دل و جان اونها تاثیر میبخشد و این شخص میشود در خانه تو یاردمچی، در خانه تو تو را و مادرش احترام میکند، به عائلش زندگی خوب میکند، آهسته آهسته همش میشود. فقط ما و شما سراسیمه نشوید، سختگیری بد هم نکنید.